حسيني فقرات يا جيتو تحيي ہوئے حسيني علماء تو سوچو تو پاجی زبان کے بند کر تو سوچو سید نصر اللہ فاجع علماء کا بریا ارے حسيني علماء موجی جانم موجو شان احلڑی ٹھلڑی سوچ رکھنے بارا تو پہرے پاجی گھر کے سوال پہرے پاجی جماعت کے سوال تو آسان جیلا سوچ ماہد حسيني علماء جو اے حسيني علماء موجا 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مرشد حسین سب جو حیدر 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 سبحان اللہ سبحان اللہ ویرو ویرو عشق محبت بارو ویرو سچے عقیدے بارو ویرو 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 جے دل سے دل سے جے دل سے مرشد کریم کمبر وار جی آنگر لگل ہوندیا تے خدا جو قسم نہ ان دل میں خاریت دیا نہ ان دل میں رافضیت دیا نہ ان دل میں وحبیت دیا نہ ان دل میں باطل دعا ان دل میں حق اللہ جی سچی توحید وارو رنگ نظر